عارف بگٹی کہ الہان کنگا ہم، تو اے بابت ءَ ما گپ جنیں۔ جی، مہر بہرام، انچو کہ کوئٹہ ءِ حوالہ ءَ شریں کہ آرٹس کونسل ءَ ہم تھیٹر ءِ سلسلہ شروع بوتا، لازم کینٹین، آرٹسٹ ءِ نندگ، یک باز بھی نہ بوگا چہ بوگ یک گنجائشے دیما اتکا۔ تو اے حالات ءَ خاص کر سہیل رحمان ءِ یک مزنیں رولے کہ سیکرٹری ءَ، آئی ءِ مزنیں کردار ادا۔ ادارہانی ضرور سروکانی بلاہیں رولے بھی ادارہانی دیما برگ واسطہ، انچو کہ بگٹی صاحب ءَ گو کہ ما باز ذمہ دار وت ایں کہ مئے وتی ادارہانی لہتیں سربراہ بوتا، آ وڑیں کردار نہ بوتا، کار نہ بوتا۔ جی۔ کہ پدا ما کم کو ڈیز کم پشتا ہے بری نا۔ ادارہ ثقافت جناح روڈ ہے۔ اور ہر پشنبے تقریباً کہ ہمیں یہ سیزن شروع بوتگ نا۔ ہر پشنبے اسٹیج بو، ڈرامہ بو، نورل صاحب وڑیں میوزیشن استا، باقی بشیر بلوچ تک تا آتا، اے ادارہ ثقافت عبداللہ بلوچ سربراہی ءَ، عطا شاد سیکرٹری ءَ، مرحوم حکیم بلوچ سیکرٹری ءَ، آ دگہ سیکرٹری ءَ تا ایوب بلوچ ءَ۔ اے درسیں ایشرا، ایشرا کہ 2000 ءَ اے بحال ءَ۔ ٹھیک ہے نا؟ جاپان ءَ سب وفد استا، چائنیز اسٹاف استا، جرمن بینڈ استا، اے درست منی ہوشی ءِ گپ، منی و تئی ہوشی ءِ گپ۔ ٹھیک؟ 2000 ءَ پد ایک ٹائم منا چی بو کہ اے چیز شتا۔ اے ہمے چیز بو کہ ادارہ سربراہ را اے چیز انٹرسٹ ختم۔ انٹرسٹ ختم۔ ارے اے چیز انٹرسٹ نہ بو۔ آرا گو دود ربیدگا، آرا گو زبان ءَ، آرا گو نمشتہ کاری ءَ، ٹھیک ہے، پدا من نام نہ گری، چکا نمشتہ کار اتگ تا، آ کو درست کجا شتا، دگہ چیز لگتگا، لیکن انچو کہ تو انو گپا رجا، انونی پڑے ما گپا بجنا کہ یک دمانا تو دی کہ ببخشے، ادارہ ثقافت نصیر نوری خان کلچرل سینٹر ءَ، یک شریں کلچرل سینٹر ءَ آرا اڈ ہمے کنگ بوتگ، تقریباً 100 و 200 ءِ درمیان ءَ مردم آئی تہ نشت کن۔ حالانکہ اے کسانیں ادارہ ثقافتی ءَ، شی 100 بھی چیر نیٹ ءَ، ٹھیک ہے نا، لیکن آ فعال ءَ۔ آ کنگ بو، ڈرامہ آتا اور آئی پد سیریز آف ڈرامہ کہ ویک آف ڈرامہ مچی درست چیز بوتا۔ کلچر ءِ تہا بوتا، کلچر پالیسی ڈسکس کنگ بوتا۔ سہیل الرحمان صاحب ءَ اور ڈائریکٹر کلچر داؤد صاحب ءَ اے درست چیزانا اور پدا ہمے کہ کمیٹی آنا جوڑ کرتا، پدا الیکشن بوتا، اے درست چیزانا کنگ ءِ مول ءُ مراد اے نیا کہ ہما وتی ایس سی آر ءِ تہا لکھا گڈ، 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 نہ۔ آ ہما عوام جذبہ یا ہما جذبے، ہما چیزارا ہر ہنگتا برقرار بکنا۔ چی وڑا برقرار بکنا؟ ٹھیک ہے، کوئٹہ شہر ءِ تہا یک سال تہا تو چکا اے چیزا کرت کنے۔ مکران مشہور بوتا۔ تو روچ مروچی کیچ ءِ گانا، کیچ ءِ شاعری، ٹھیک ہے، گوادر ءِ اسٹیج ڈرامہ، ادا ہنو آتگا۔ گوادر ہما وقتا 1980 ءَ تو پچارا بوتگا، تا روچ مروچی ادا استا۔ اے درست چیزانی واسطہ حکومت وقت ءَ سوچگ لوٹی اور آیانا کنگ لوٹی اور خاص طور میں گپی بوشی کہ بھئی اکا بوت نہ کاں، لیکن ایک 65 ایم پی ایز ءَ کم سے کم آ وتی علاقے ءِ تہا سالانہ یک تھیٹرے، یک میوزیکل فنکشنے یا یک ادبی سرکلے ہنچین بکناں کہ شاہ ہستے اے چیز کنگ بہ بنت۔ جی شرپ دراں، مجلس دیما روان انت تو لازم کار جذبہ لوٹی، ہر جذبہ بھی کار دیما روت انت۔ تو کار دیمروی واسطہ کردار و کارستانی بلائیں کردارے۔ بالکل۔ بگٹی صاحب، انچو کہ شمئے زبان مئے یکیں زبان ہے۔ جی، جی۔ بس گالوارے فرق و قدرتی کلومیٹری فرق بھی۔ خاص کر رودرتکی بلوچستان ءَ، بالکل۔ گلوکار بلوچی گشندہانی چے وڑیں جاور حال ہے یا چے وڑیں ماحول ہے یا شمئے ہوں ذمہ داری جوڑ بھی کہ شما اتکے و آہاں دیما برے۔ جی۔ جی۔ کلچرل نا، میوزیشن۔ میوزیشنز حوالہ شا، میوزیشن حوالہ سر، مئے علاقہ باز جوان جوان فنکار گوستگاں، ماشاءاللہ مزنیں نام آں۔ مرشی روچ تک ما ہماہانی گانا گوشگاں۔ ہماہانی سانگ گوشگاں، مرشی روچ تک سوت جیسے زارو بیتا، مرید بلیدی صاحب بیتا، اور دومی باز مئے فنکار گوستگاں۔ تو مئے علاقہ شروع کہ ما گانا بیتگاں سر، مرشی ءَ کوئی تو 25 30 سال پشت برو، تو ہمے داستان بیتگاں۔ بالکل۔ نڑسر شکل ءَ بیتگاں، چاکر اعظم ءِ اسٹوری بیتا، اور مست سمل ءِ قصہ بیتا۔ تو مئے سانگ شاعری کل ہما آت۔ اے پدا آہستہ آہستہ چینج بھی نشتا، ظاہر ہے، دور چینج بیتا، انسٹرومنٹل ساز چینج بیتگاں۔ تو ابنی، بہرحال ایشانی ماشاءاللہ بہترین سانگ مرشی روچ تک زندہ سر۔ مرشی ہر فنکار، ہر بلوچ قوم ءِ کل فنکار ہما ہمے ہی گانا گوشاں۔ باز جوان۔ جی ہاں۔ اسٹیشن ڈائریکٹر صدیقہ خان شمارا وش اتک گوشگا ایں پروگرام ءَ۔ وشنام، وشنام۔